کوئٹہ ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ کوئٹہ ءِ دمگ سرکی کلان ءَ گیس لیکیج ءِ سبب ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسرا ءَ مرد ءُ زال ستکگ ٹپی بوتگاں۔ پولیس ءِ ردا ٹپی بوتگیں مردم برن یونٹ ءَ برگ بوتگاں۔ پشتونخوا ملی عوامی پارٹی ءِ صوبائی صدر نصر اللہ زہری ءَ گوشتگ، 5 جنوری ءِ گچین کاریاں مئے سوبمندی پروش ءَ بدل کنگ بوتگ۔ گچین کاریاں جے یو آئی ءِ امیدواراں الیکشن کمیشن ءَ پندل سازتگ، 15 پولنگ اسٹیشن ءِ ووٹر لسٹ بدل کنگ بوتگاں۔ بلوچستان ءِ ضلع تربت ءَ وت کش پروش ءِ مقدمہ سی ٹی ڈی تھانہ درج کنگ بوتگ، بلے تنیگا ہچ ملزم دزگیر کنگ نہ بوتگ۔ سی ٹی ڈی ڈبل کار ءِ ردا تربت مسافر بس ءِ نزیک ءَ بئیوکیں وت کش تراک ءِ مقدمہ ناشناسیں ملزمانی ہلاپ درج کنگ بوتگ۔ مقدمہ ناشرکاری، قتل، اقدام قتل ءُ اے دگہ ایکٹانی ردا درج کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ تربت ءَ دو روچ پیسر مسافر بس ءَ چہ بارود ءَ گوں چکاریں گاڑی ڈیک وارتگ، ایشی ءَ چہ شش مردم بیران، 50 ٹپی بوتگاں۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ موٹروے پولیس ءِ ڈی ایل اے کوئٹہ ءِ تر ءُ تاب کتگ۔ سروزیر بلوچستان ءَ ڈرائیونگ لائسنس ءِ اجرا ءِ طریقہ کار ءِ چار ءُ ٹپاس زرتگ۔ سروزیر ءَ موٹروے پولیس ءَ چہ انٹرنیشنل ڈرائیونگ لائسنس حاصل کنگ ءِ واہش پدر کتگ۔ سروزیر ءَ انٹرنیشنل ڈرائیونگ لائسنس ءِ واستہ درخواست ڈی ایل اے اسلام آباد ءَ دیم دئیگ بوتگ۔ بلوچستان ءِ دمگ موسی خیل ءِ تحصیل کنگری ءِ جنگلاں آس لگتگ۔ لیویز واکدار ءِ ردا آس ءَ مزنیں کچ ءَ درچک مان پتاتگاں۔ ڈپٹی کمشنر موسی خیل جمداد مندوخیل ءِ کڈنی ءِ سرا لیویز ٹیم جنگلاں سر بوتگ ءُ لیویز اہلکاراں ہوار دمگی مردم جنگلاں لگتگیں آس ءِ توسگ ءَ دزگٹ اَنت۔ کوئٹہ ءَ امن ءُ ایمنی ءِ پیش نظر بند کنگ بوتگ۔ موبائل ءُ انٹرنیٹ سروس عوامی مشکلات ءِ مد نظر 20 کلاک ءَ پد پچ کنگ بوتگ۔ زانگ بہ بیت کہ محکمہ داخلہ بلوچستان ءِ بنشون ءِ ردا کوئٹہ ءَ اتوار ءِ شپ ضمنی گچین کاری ءَ پد محکمہ داخلہ بلوچستان ءَ موبائل ءُ انٹرنیٹ سروس بند کتگ اَنت۔ کوئٹہ ءِ سول اسپتال ءَ 2 ارب کلدار ءِ بے قاعدگی ءِ انکشاف بوتگ۔ سول اسپتال ءِ 2017 ءَ چہ 22 ءِ آڈٹ ءَ 2 ارب ءَ چہ گیش بے قاعدگی ءِ انکشاف بوتگ۔ 5 سالاں اسپتال ءِ مین اسٹور ءَ چہ 2 کروڑ 28 لکھ ءِ دوا ءُ درمان غائب بوتگ اَنت۔ آڈیٹر جنرل پاکستان ءِ نیمگ ءَ چہ برجاہیں ہاسیں آڈٹ رپورٹ ءِ ردا دوا ءُ درمان ءِ بہا زورگ ءَ 1 ارب 85 کروڑ کلدار ءِ بے قاعدگی بوتگ۔ ملک ءِ سئے صوبہانی ماحولیاتی نمونہ ءَ پولیو وائرس ءِ نشاندہی بوتگ۔ تفصیلات ءِ ردا حکومتی نااہلی ءِ سبب ءَ پولیو وائرس ملک ءَ پدا اتکگ۔ پولیو پازیٹیو سیوریج سیمپلز ءِ ٹیکنیکل رپورٹ وزارت جان سلامتی ءَ موصول بیتگ۔ ایشی تہا ملک ءِ سئے صوبہاں 12 ضلعاں سیوریج پولیو وائرس ءِ تصدیق کنگ بوتگ۔ بنشون ءِ ردا حب، اوستہ محمد، ڈیرہ بگٹی، کوئٹہ، نصیر آباد، ڈی I Khan, ٹانک، بنو، اٹک، جھنگ، ملتان، خانیوال ءِ سیوریج لائن ءَ پولیو پازیٹیو اتکگ۔ سیوریج لائن ءَ پولیو پازیٹیو اتکگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ شہری کاشف حسین ءِ مبینہ اغوا ءِ مقدمہ، سیکرٹری وزارت دفاع ءَ چہ رپورٹ لوٹ کنان ءَ ڈی جی ایئرپورٹ سیکورٹی فورس ءَ معاملہ ءِ انکوائری ءِ واستہ افسر تعینات کنگ ءِ کڈنی داتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ شہری کاشف حسین ءِ مبینہ آوار جنگ ءِ ہلاپ درخواست ءِ سماعت ءِ نبشتہی حکم نامہ شنگ کتگ۔ جسٹس طارق محمود جہانگیری ءَ نبشتہی حکم نامہ شنگ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ گوشتگ، انکوائری ءَ پد ڈی جی ایئرپورٹ سیکورٹی فورس آمید گس ءَ رپورٹ جم بکنائیناں۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، یو اے ای ءِ صدر ءَ 2 ارب ڈالر ءِ وام ءِ ادائیگی رول اوور کتگ۔ اسلام آباد ءَ بنجاہی کابینہ ءِ دیوان ءَ تران کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، اماراتی صدر ءَ گوں گند ءُ نند ءَ دو نیمگی سیادی ءِ مضبوطی ءُ سرمایہ کاری ءِ درگت ءَ گپ بوتگ۔ شیخ زاید النہیان ءَ کمک ءِ یقین دہانی کنائینتگ۔ شہباز شریف ءَ گوشتگ، صدر یو اے ای ءَ جنوری ءَ 2 ارب ڈالر ادائیگی ءَ توسیع کتگ۔ سپریم کورٹ ءَ سویلینز ءِ فوجی آمیدگس ءَ ٹرائل ءِ کیس ءَ آمیدگس ءَ گوشتگ، ایوک ءَ چوکی ڈن ءَ اوشتگ ءَ چہ شہری مجرم نہ بیت۔ اگاں شہری آرمی ایکٹ ءِ در جرم ءِ مرتکب بیت، گڑا آئی ٹرائل بیت۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ سویلینز ءِ فوجی آمیدگس ءَ ٹرائل ءِ فیصلہ ءِ ہلاپ اپیل ءِ سرا سماعت کتگ۔ جسٹس جمال مندوخیل ءَ جست کتگ، چے وزارت دفاع ایگزیکٹو ادارہ انت؟ ایشی ءِ سرا وکیل وزارت دفاع ءَ گوشتگ کہ افواج پاکستان ءِ مردم ہم اے ملک ءِ شہری انت۔ پدا جسٹس مندوخیل ءَ گوشتگ، جست ایش انت کہ فوج ءِ مردماں بنکی حق ءَ چہ چوں زبہر کنگ بیت؟ ضلع کرم ءَ جاور نگیگ بوگ ءِ سبب ءَ اثرمندیں دمگاں ورد ءُ وراک ءُ دوا ءُ درمان ءِ قلت ودی بوتگ۔ تفصیلات ءِ ردا راہ پچ نہ بوگ ءِ سبب ءَ ضلع کرم ءِ ہاترا سیمی روچ ءَ ہم کمکی سامان روانہ نہ بوتگ۔ ضلع انتظامیہ کرم ءِ ردا اپیکس کمیٹی ءُ صوبائی سرکار ءِ فیصلہانی سرا ہر صورت عمل درآمد یقینی جوڑ کنگ بیت۔ پارا چنار پریس کلب ءِ ڈن ءَ نندان ءَ دگ بند کنوکانی سرا ہم مقدمہ درج کنگ بوتگ۔ بنجاہی دارالحکومت اسلام آباد ءَ موٹروے M14 ءِ سرا بس چپ بوتگ۔ آئی ءِ آسرا ءَ دو مردم بیران، چوشکہ ہپت ٹپی بوتگ۔ ڈبل کار موٹروے پولیس ءِ ردا اسلام آباد ءَ موٹروے M14 ءِ سرا عیسیٰ خیل ءِ نزیک ءَ بس چپ بوتگ۔ ویل ءَ بیران بیوکیں مردمانی لاش ءُ ٹپی سول اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ مزن وزیر شہباز شریف باندا کراچی ءِ اہمیں تر ءُ تاب ءَ کنت۔ تر ءُ تاب ءِ نیام ءَ مزن وزیر شہباز شریف پاکستان اسٹاک ایکسچینج ءَ روت۔ مزن وزیر وتی کراچی ءِ تر ءُ تاب ءَ فیڈریشن چیمبر، کراچی چیمبر ءَ ہوار بزنس کمیونٹی ءِ اہمیں شخصیات ءَ گوں گند ءُ نند کنت۔ بیپاری ہفتگ ءِ دومی روچ ءَ پاکستان اسٹاک ایکسچینج ءَ بیپار ءِ مثبت بندات بوتگ۔ بیپار ءِ بندات ءَ پاکستان اسٹاک مارکیٹ ءِ 100 انڈیکس 588 پوائنٹ ءِ گیشی گندگ بوتگ۔ چہ ایشی ءَ پد انڈیکس 116,843 پوائنٹ ءِ سرا سر بوتگ۔ کراچی ءَ 9 جنوری ءَ داں سردی ءِ لہر برقرار بوگ ءِ گمان انت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ 24 کلاکانی نیام ءَ موسم سارت ہشک بوگ ءِ گمان انت۔ شہر قائد ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔